نیب ءَ کاروائی کتگ، پیسریگیں میونسپل کمشنر کورنگی کراچی مسرور میمن ءُ دو ہمراہ دزگیر کتگ اَنت۔ نیب ءِ ردا ملزمانی گور ءَ تلاہ، ڈالرز، درہم ءُ ریال ہوار مزنیں کساس ءَ پاکستانی کرنسی دزگرگ بوتگ۔ زر ہمینچو باز بوتگ اَنت کہ زرانی حساب کنگ ءِ واستہ مشین کارمرز کنگ بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ ءِ سرا گوں راج ءَ تران بہ کن ءُ راج ءَ بگوشیت کہ آرٹ، شکر، لین، گیس ءُ درمان ءِ دزی کنگ ءِ سبب ءَ مروچی ملک ءَ کرپشن گیش بوتگ۔ سرکار ءِ کرپشن ءِ سبب ءَ مروچی مہلوک ءَ آرت ءَ بگر داں درمان ءِ زورگ ءِ قابل نہ اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ فنانشل کرپشن نیست، قانون ءِ حاکمی نہ بوگ ءِ سبب ءَ اسکور ٹرانسپیرنسی انٹرنیشنل جہل کتگ۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ ءِ معاملہ ءِ سرا کابینہ ءَ ہم گپ ءُ تران بوتگ۔ تنیگت ءَ سرجمیں رپورٹ شنگ نہ بوتگ۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل ءِ کرائٹیریا باز اَنت، کابینہ ءَ مردم شماری ءِ واستہ 5 ارب کلدار ءِ منظوری داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءِ سرکار ظالمیں سرکارے، اگاں بنی گالہ ریگولائز بوت کنت گڑا غریبانی لوگ پرچا بوت نہ کناں؟ عمران خان ءَ مزن وزیر گچین بوتگ ءُ آئی ءَ پد وتی بنی گالہ ءِ لوگ ریگولائز کتگ، بلے اورنگی ٹاؤن ءُ گجر نالہ ءِ ریگولائز کنگ ءَ آئی ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ چاگی ءِ دالبندین آر سی ڈی مزن دگ ءِ سرا چپی بوتگیں آئل ٹینکر 24 کلاک گوزگ ءَ پد ہم مزن دگ ءِ سرا کپتگ۔ آئل ٹینکر مزن دگ ءِ نیام ءَ کپتگ، چریشی ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند اِنت۔ آئل ٹینکر گوستگیں روچ ءَ مزن دگ ءِ سرا چپی بوتگ۔ پنجگور ءِ دمگ دزناپ ءَ گاڑی ءِ سواریں ناشناسیں مردم ءَ تیرگواری کتگ، تیرگواری ءَ نواز نامیں مردمے جنگ بوتگ۔ بنشون ءِ ردا سلاہ بندیں مردماں دو مردم آور جتگ ءُ برتگ۔ ایف آئی اے منی لانڈرنگ کیس ءَ نون لیگ ءِ صدر شہباز شریف ءُ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ دگراں چالان ءَ ملزم قرار داتگ اَنت۔ ایف آئی اے ءِ نیمگ ءَ چالان اسپیشل کورٹ سینٹرل ءَ منی لانڈرنگ کیس ءَ جم کنائینتگ۔ چالان ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز مرکزی ملزم نام گپت کنگ بوتگ اَنت۔ ایف آئی اے منی لانڈرنگ ءِ چالان ءَ گواہانی لڑ ہم جم داتگ۔ ایف بی آر ءَ پی آئی اے اکاؤنٹس منجمد کتگ اَنت، ٹکٹانی سرا پی آئی اے فیڈرل ایکسائز ڈیوٹی ادا نہ کتگ اَنت، چریشی سبب ءَ پی آئی اے اکاؤنٹس منجمد کنگ بوتگ اَنت۔ ایف بی آر ءِ بنشون ءِ گوشگ اِنت کہ تیوگیں ملک ءَ پی آئی اے 50 اکاؤنٹس منجمد کنگ بوتگ اَنت۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل ءِ رپورٹ ءِ ردا پاکستان ءَ کرپشن گیش بوتگ۔ پاکستان ءِ کرپشن ءِ رینکنگ ءَ 16می نمبر ءَ برز شتگ۔ پاکستان ءِ نمبر پیسر ءَ 124 بوتگ، نوں 140می نمبر ءِ سر ءَ اِنت۔ 2020 ءَ پاکستان کرپشن ءِ پرسپشن انڈیکس ءِ اسکور 31 بوتگ ءُ 2021 ءَ 28 بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ فرد جرمے۔ عمران نیازی ءِ دور ءَ پاکستان ءَ کرپشن گیش دیمروئی کنگ ءَ اِنت۔ کرپٹیں حاکم دستکش بہ باں، پرچا کہ ملک ءَ نوں گیش لٹ ءُ پل اوپار کت نہ کنت۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل ءِ میان استمانی انڈیکس ءَ پاکستان ءِ نمبرانی جہل آیگ بژنی گپے۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ شہزاد اکبر بگوشیت کہ آ عمران خان ءَ کشت یا وت دست کشی داتگ۔ 3 سال زانگ بوتگ کہ چک نالائک ءَ آ گوشگ بوتگ، شہزاد اکبر وتی 3 سال ءِ کارکردگی ءَ بگوشیت۔ مزن وزیر ءَ شہزاد اکبر چارج شیٹ کتگ، ملک ءِ درستیں دز کابینہ ءَ نشتگاں۔ مروچی کرپشن انڈیکس ءَ پاکستان 140می نمبر ءَ اِنت۔ پاکستان کرونا وائرس ءِ سبب ءَ 17 مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 12.8 درسد۔ کرونا وائرس ءِ سبب ءَ 6357 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29122 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1381152 بوتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی۔ کراچی ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 40 درسد گیش ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ 4779 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔